He will come again. زمانو كاربوالنا يميانا بو يتنبيتون كال يميشموتنا بوستو يتسعفون يميت أبكو بسوهان ناتشو اي يسوس كريستوس بطولو يمتع زمانو كاربوال ماراناتا آمين جيتا يسوس هوي تولونا اهلو درسوال ليفا مباركت زويت تكلال كالبت بفتنت تسب سبن لنكون بجيتا فيت እውነት ላችኋለሁ ሙታን የእግዚአብሔርን ልጅ ድምጽ የሚሰሙበት ሰዓት ይመጣል በመቃብር ያሉት ሁሉ ድምጹን የሚሰሙበት ሰዓት ይመጣል መልካምም ያደረጉ ለህይወት ትንሳኤ ክፉም ያደረጉ ለፍርድ ትንሳኤ ይወጣሉና በዚህ አታድንቁ ባህርም በርሱ ውስጥ ያሉትን ሙታን ሰጠ ሞትና ሲኦልም በእነርሱ ዘንድ ያሉትን ሙታንን ሰጡ እያንዳንዱም እንደ ሥራው መጠን ተከፈለ ባህርም በርሱ ውስጥ ያሉትን ሙታን ሰጠ ሞትና ሲኦልም በእነርሱ ዘንድ ያሉትን ሙታንን ሰጡ እያንዳንዱም እንደ ሥራው መጠን ተከፈለ ሞትና ሲኦልም በእሳት ባህር ውስጥ ተጣሉ ይህም የእሳት ባህር ሁለተኛ ሞት ነው በሕይወትም መጽሐፍ ተጽፎ ያልተገኘው ማንኛውም በእሳት ባህር ውስጥ ነጭ ዙፋንን በርሱም ላይ የተቀመጠውን አየሁ ምድርና ሰማይም ከፊቱ ሸሹ ስፍራም አልተገኘላቸው ሙታንንም ታናናሾችንና ታላላቆችን በዙፋኑ ፊት ቆመው አየሁ መጽሐፍትም ተከፈቱ ሌላ መጽሐፍም ተከፈተ እርሱም የሕይወት መጽሐፍ ነው ሙታንም በመጽሐፍ ተጽፎ እንደነበረ እንደ ሥራቸው መጠን ተከፈሉ በዚያን ጊዜ በግራው ያሉትን ደግሞ ይላቸዋል እናንተ ርጉማን ለሰይጣንና ለመላእክቱ ወደ ተዘጋጀ ወደ ዘላለም እሳት ከእኔ ሂዱ ተርቤ አላበላችሁኝምና
تتمچي علات تتاچوني منا انگداهوني التقبلاچوني منا تارجي علالبساچوني منا تاممي تسرم التقيقاچوني منا على انه بتلو متالو ለያንዳንዱ እንደሰራው መጠን ከፍል ዘንድ ዋጋይ ከኔ ጋር አለ። አመጸኛ ወደፊት ያመጽ እርኩሱም ወደፊት ይርከስ ጻድቁም ወደፊት ጽድቅ ያድርግ ቅዱሱም ወደፊት ይቀደስ። ዳሩ ግን የሚፈሩና የማያምኑ የርኩሳንም የነፍሰ ገዳዮችም የሴሰኞችም ያስማተኞችም ጣዖትንም የሚያመልኩ የሐሰተኞችም ሁሉ እድላቸው በዲንና በእሳት በሚቃጠል ባህር ነው። ይኸውም ሁለተኛ ሞት ነው። አመጸኛ ወደፊት ያመጽ እርኩሱም ወደፊት ይርከስ ጻድቁም ወደፊት ጽድቅ ያድርግ ቅዱሱም ወደፊት ይቀደስ። ያሳታቸውም ዲያብሎስ አውሬውና ሐሰተኛው ነብይ ወዳሉበት ወደ እሳቱና ወደ ዲኑ ባህር ተጣለ። ሞትና ሲኦልም በእሳት ባህር ውስጥ ተጣሉ። ይህም የእሳት ባህር ሁለተኛ ሞት ነው። በሕይወትም መጽሐፍ ተጽፎ ያልተገኘው ማንኛውም በእሳት ባህር ውስጥ ተጣለ። የሰው ልጅ በክብሩ በሚመጣበት ጊዜ ከእርሱም ጋር ቅዱሳን መላእክቱ ሁሉ በዚያን ጊዜ በክብሩ ዙፋን ይቀመጣል። አሕዛብም ሁሉ በፊቱ ይሰበሰባሉ። እረኛም በጎቹን ከፍየሎች እንደሚለይ እርስ በርሳቸው ይለያቸዋል። በጎችን በቀኙ ፍየሎችንም በግራው ያቆማቸዋል። ንጉሱም በቀኙ ያሉትን እንዲህ ይላቸዋል። እናንተ ያባቴ ቡሩካን ኑ ዓለም ከተፈጠረበት ጊዜ ጀምሮ የተዘጋጀላችሁን መንግስት ወረሱ። ተርቤ አብልታችሁኛልና ተጠምቼ አጠጥታችሁኛልና እንግዳ ሆኜ ተቀብላችሁኛልና ታርዤ አልብሳችሁኛልና ታምሜ ጠይቃችሁኛልና ታስሬ ወደኔ መጣችኋልና። ጻድቃንም መልሰው ይሉታል። ጌታ ሆይ ተርበህ አይተን መቼ ያበላንህስ ወይስ ተጠምተህ አይተን መቼ ያጠጣንህ እንግዳ ሆነህስ አይተን መቼ ተቀበልንህ ወይስ ታርዘህ አይተን መቼ ያለበስንህ ወይስ ታመህ ወይስ ታስረህ አይተን መቼ ወዳንተ መጣን? ንጉሱም መልሶ እውነት እላችኋለሁ ከሁሉ ከሚያንሱ ከነዚህ ወንድሞቼ ለአንዱ እንኳን ስላደረጋችሁት ለኔ ያደረጋችሁት ይላቸዋል። በርሱ የሚያምን ሁሉ የዘላለም ሕይወት እንዲኖረው እንጂ እንዳይጠፋ እግዚአብሔር አንድያ ልጁን እስኪሰጥ ድረስ ዓለሙን እንዲወዷልና። ዓለም በልጁ እንዲድን ነው እንጂ በዓለም እንዲፈርድ እግዚአብሔር ወደ ዓለም አላከውምና። በርሱ በሚያምን አይፈረድበትም። በማያምን ግን ባንዱ በእግዚአብሔር ልጅ ስም ስላላመነ አሁን ተፈርዶበታል። ምዕራፍ 21 አዲስ ሰማይና አዲስ ምድርንም አየሁ። ፊተኛው ሰማይና ፊተኛይቱ ምድር አልፈዋልና ባህርም ወደፊት የለም። ቅድስቲቱም ከተማ አዲስቱ ኢየሩሳሌም ለባሏ እንደ ተሸለመች ሙሽራ ተዘጋጅታ ከሰማይ ከእግዚአብሔር ዘንድ ስትወርዳየው እርሱም ጋር ያድራል እነርሱም ህዝብ ይሆናሉ። እግዚአብሔርም እርሱ ራሱ ከእነርሱ ጋር ሆኖ አምላካቸው ይሆናል። እንባዎችንም ሁሉ ከአይኖቻቸው ያብሳል። አገረኝ በመንፈስም ወደ ታላቅና ወደ ረጅም ተራራ ወሰደኝ። የእግዚአብሔርም ክብር ያለባት ቅድስቲቱን ከተማ ኢየሩሳሌምን ከሰማይ ከእግዚአብሔር ዘንድ ስትወርድ አሳየኝ።
برهانوام جيغ اند كبرة دنگاي اند انسيبيد اند اياسيبيد دنگاي هونو اند برلي يتقرانة برا تالاك النار جم كترنة برات اسراهو لتم دجوش نبروات بدجوش وام ماسراهو لتم الاك تقومو ياسراهو لتم يأسرائيل لجوش نگروش سموش تصفو باتشو نبرا بمسراك سوست دجوش بسامينم سوست دجوش بدبوبم سوست دجوش بمعرابم سوست دجوش نبرو لكتمايتوم كتر اسراهو لت مسارتوش نبروات بأنر سموست يا اسراهو لتو يبقو هواريات سم تصفو نبر يتناقرنيم كتمايتون الناد جوچوان كتروانم يلكازن يوركزن نبرو كتمايتون مارات معزن نبرات رزمتوام اند سفاتو لك نبر كتمايتون بزنگ لكات اسراهو لتمشي مقرافونج سباتتون هالنجوش مكسفتو چمولو باتشون سباتتون سواج كيازوت كسباتتو ملاكتان دومتو وده الزهنا يبقون ميست مشرايتو ناسايا هالو بلو تناقرين بمنفسم وده تالاكنا وده رجم ترارا وسته يكزيافيرم كبريا اللبات كدستيتون كتما يروساليمن كسمايه كأكزيافير زند ستور داسايا برهانوام مجيغ اند كبرة دنگاي اند انسيبيد اند اياسيبيد دنگاي هونو اند برلي يتقرانة برا تالاك النار جم كترنة برات اسراهو لتم دجوش نبروات بدجوش وام ماسراهو لتم الاك تقومو ياسراهو لتم يأسرائيل لجوش نگروش سموش تصفو باتشو نبرا بمسراك سوست دجوش بسامينم سوست دجوش بدبوبم سوست دجوش بمعرابم سوست دجوش نبرو لكتمايتوم كتر اسراهو لت مسارتوش نبروات بأنر سموست يا اسراهو لتو يبقو هواريات سم تصفو نبر يتناقرنيم كتمايتون الناد جوشوان كتروانم يلكازن يوركزن نبرو كتمايتوم مارات معزن نبرات رزمتوام اند سفاتو لك نبر كتمايتون بزنگ لكات اسراهو لتمشي مقرافونج رزمتوانا سفاتوا كفتوام تككلنو كتروانم لكا متوار باعرات تكند بسو لك ارسوم بملعك لك كتروان بأياسي بيدي تسرى نبر كتمايتون ترو برچكو يمي مسل ترو ورق نبرج يكتمايتون كترب مسارت بكبر دنگاي هلو تاگيتو نبر في تنياو مسارت اياسيب ايد هل تنياو سمبير سوس تنياو كيلك ايدون عرات تنياو مرقد امس تنياو سردونكس سدس تنياو سرديون سبات تنياو كريستيلوبي سمن تنياو بيرالي زت انياو وراوري اسر انياو كريسب راسس اسر اندنياو ياكنت اسر اول تنياو اميتيستينوس نبرا اسراهو لتم دجوش اسراهو لتم قوش نبرو ايان دان دو دج كأن دن قوية تسرى نبرا يكتمايتم مادة باباي ترو برچ قوية ميمسل ترو ورق نبرا هلو نمي ميگزا جيتا ملاكنا بگو مكدسوانا اچونا مكدس بأرسوازند على يهوم لكتمايتم يأكزيافير كبر سلمي برالات مبراتوام بگو سلهونا تسهاي ويم چارك اندي عبرو اللات عاسفل لقواتم برسو يميامن هلو يزلالم هيوت اندي نورونجي اندي تفا اكزيابير اندي يالجون اسكيسات درس عالمون اندي هو الدوال لنا عالم بالجون ديدن نونجي بعالم اندي فرد اكزيابير ودالم اللاكو مننا برسو بميامن اي فرد باتم بميامن جن باندو باكزيابير لجسم سلالم منه اهون تفردو باتال